سیکیورٹی فورسز ءَ اسرائیلی ساخت ءِ گیش شش بھارتی ڈرون تباہ کتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا وہاڑی، پاک پتن، اوکاڑہ ءَ اسرائیلی ساخت ءِ شش بھارتی ڈرون تباہ کنگ بوتگاں۔ شش ءَ چہ یک ڈرونے وہاڑی، یکے پاک پتن جبکہ چار ڈرون اوکاڑہ ءَ تباہ کنگ بیتگ۔ بنشون ءِ ردا تنیگت ءَ دژمن ءِ سرجمیں 35 ڈرون تباہ کنگ بوتگ۔ ڈی جی I S P R ءِ گوشگ اِنت کہ درستیں ڈرونز یکشل ءَ ریڈار ءِ سرا مانیٹر کنگ بیگ ءَ اَنت۔ ایل او سی ءِ سرا بھارتی جارحیت ءِ پاک فوج ءَ پسو داتا، بازیں چیک پوسٹ تباہ کتگاں۔ ایل او سی ءِ سرا پاک فوج ءِ بھارتی جارحیت ءِ ہلاپ تیوگیں پسہی کاروائی برجاہ ایں۔ بھارتی فوج ءِ بلا اشتعال تیرگواری ءَ چہ پنچ شہری شہید، ہپت ٹپی بوتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءِ گوشگ اِنت کہ اگاں پاکستان ءَ ارش کت گڑا تیوگیں دنیا جکسیت۔ ہندوستان ءِ نیمگا ارش ءِ جوانیں وڑا چار ءُ ٹپاس کنگ بیگ ءَ اِنت۔ جتگ ءُ دور داتگیں ہندوستانی ڈرون ءِ فرانزک معائنہ کنگ بیگ ءَ اِنت۔ ہندوستانی میڈیا جعلی عکس ءُ ویڈیو پیش دارگ ءَ اِنت۔ ملک ءِ درستیں ایئرپورٹس ءِ سرا فضائی آپریشن بحال کنگ بیتگ۔ انتظامی جیڑہ ءِ سبب فلائٹ آپریشن اثرمند اِنت۔ آپریشن بحال بیگ ءَ پد کراچی ایئرپورٹ ءَ چہ تنیگت ءَ ایوکا شش پرواز آپریٹ بیتگ۔ آپریشن معطلی ءِ سبب ءَ گوستگیں روچ ءَ 400 پرواز اثرمند بیتگاں، جبکہ 130 رد ءُ 24 متبادل ایئرپورٹ ءَ منتقل کنگ بوتگاں۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءِ سرا ایف سی چوکی ءِ سرا گرینیڈ لانچر ءَ چہ ارش کنگ بوتگ۔ گرینیڈ کمبرانی روڈ بینک کالونی ءِ یک لوگی ءَ کپتگ، چریشی ءِ آسرا دو زالبول ءُ 5 سالی جنلوکی ٹپی بوتگ۔ کوئٹہ ءِ دمگ اختر آباد ءِ کوہ ءِ سرا پکنک ءَ روکیں سنگتاں تیرگواری کنان ءَ وتی سنگت کشتگ۔ پولیس ءِ ردا بروقت کاروائی کنان ءَ ملزم دستگیر کنان ءَ آلہ قتل قبضہ ءَ زورگ بوتگ۔ مقتول غلام علی سخی کمبرانی روڈ بشیر چوک ءِ جاہمنند بوتگ۔ حکومت ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ، گلزادی، بیبرگ، شاہ جی ءُ اے دگرانی دزگیر کنگ ءِ بابت ءَ رپورٹ آمید گس ءَ پیش کتگ۔ چریشی ءَ پد ساجد ترین ایڈوکیٹ ءَ مروچی ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ ءُ گلزادی بلوچ ءُ اے دگراں گوں گند ءُ نند کتگ ءُ حکومتی رپورٹ ءِ سرا بی وائی سی سروک ءَ گوں تفصیلی ہیال ءُ لیکہاں درشان کتگ کہ منگل ءِ آیوکیں سماعت ءِ سرا جم کنائیننت۔ بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ یک بیان ءَ گوشتگ کہ مروچی پاکستان بار کونسل ءِ نیمگ ءَ چہ تیوگیں ملک ءَ عدالتی بائیکاٹ ءِ جار ءِ پلہ مرزی کا ءُ گوشتگ کہ بھارتی جارحیت ءُ معصوم شہریانی ارش ءِ مذمت کنیں۔ بھارت یک ناشرکار ملکے۔ چہ تیوگیں ملک ءَ ہاسیں وڑا بلوچستان ءَ ناشرکاری گیش بیان اِنت۔ کراچی ءِ شاہراہ فیصل ءِ ڈرگ روڈ ءَ ٹینکر ءُ دو گاڑی ءِ ٹکر ءَ چہ مردمے بیران، دو ٹپی بوتگ، ویل ءَ سے مردم ٹپی بیتگ اَنت۔